بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں تساں دوست فیاض ساگر، تساں دیکھ رہے چوہان ٹی وی۔ ناظرین، اج صبح صبح اٹھے ہیں جناب، اج بڑا خوشی دا دیہاڑا ہے، عید الفطر۔ سب تو پہلے سب دوستاں نوں عید مبارک۔ تے رب اگے کی دعا ہے کہ اسے طرح ہر سال سب مسلمان اپنی فیملی دے وچ اسے طرح ہسدیاں مسکراندیاں عید گزارن اور ہر ایک مسلمان نوں خوشیاں نصیب ہون۔ تے چلو جناب، ٹائم تھوڑا رہنا، سب تو پہلے عید نماز پڑھنا ہے، پھر اگے جیڑھی روٹین ہے تساں نال شیئر کیتی جائے گی۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ ربنا أتمم لنا نورنا واغفر لنا۔ اے جناب۔ عید نماز پڑھ لی ہن۔ ناظرین، ہن ٹائم ہو گیا ہے 1:15، یعنی 1 وج کے 15 منٹ۔ اج تساں میں اپنی دسن لگیاں کہ میری عید کس طرح گزری ہے، کیونکہ کسی وجہ تو میں گھر نہ جا سکیا، فیملی تو دور، بیوی بچیاں تو دور، ماں باپ تو دور، جنہاں نال میں کھیلنا سا، یاراں دوستاں تو دور، گلی محلیاں تو دور، اپنی پنڈ والی مسجد تو دور، جتھے ہمیشہ بچپن چ عید نماز پڑھنا ہونا سا، سارا کچھ۔ بس اج صبح اٹھیاں، عید نماز دی تیاری کیتی، عید نماز پڑھی، پڑھ کے واپس ٹریاں تے اپنے سارا گھر آلیاں نوں، فیملی نوں، یاراں دوستاں نوں، علاقے نوں یاد کر کے اتھرو آ گئے۔ اتھرو لے کے جناب کمرے چ آئی گیا گھر اپنے۔ اتھے یاد کرنا کرنا، رونا رونا، اکھ لگ گئی۔ تے ناشتہ بھی نہیں کیتا، کوئی چیز تک نہیں کھادی، بس کوئی یاداں، گلاں باتاں۔ پردیس بھی کیا چیز ہوندی ہے، انسان خوشی نال تو کوئی بھی نہیں رہنا نا۔ شاید ایک میری ایک حالت نہیں، یہ ہر ایک پردیسی دی اج عید والے دن یہ حالت ہوسی۔ سو گیا، موبائل بھی سائلنٹ سی۔ ساریاں نوں، ماں باپ نوں، بیوی بچیاں نوں علیحدہ علیحدہ کال کرنے تو بعد سو گیا۔ سو کے تے جناب جی سائلنٹ موبائل لے کے اٹھیاں تے ایک میرا دوست ہے بہت قریبی اتھے، وہ اتنی کالاں آئیاں سن، آخنا سی کہ بہت کالاں آئیاں سی۔ میں اٹھایا فون، جس طرح میں اٹھا لیا نا تے اس بندے نے مینوں کال کی، میری گل ہوئی، مینوں آخنا، "فیاض بھائی کدھر ہو؟" میں آخیا، "جی میں کمرے چ ہاں، لیٹیا۔" اس نے، "جلدی فوری گھر پہنچ، کھانا تیار ہے۔" تینوں صبح 9 بجے دا میں کالاں کرنا لگا، مینوں پتہ فیاض اتھے ہی ہے، لیکن پریشان ہو گیا سا۔ آخر دا مقصد ہے کہ کسے پردیس وچ رہو تے کسے ایک دو چار جگہ تے اچھی دوستی، اچھا تعلق قائم رکھو کہ کوئی بندہ، کوئی بھی مسئلہ مسائل ہو جانا، کوئی بھی پریشانی، کوئی تساں بندہ، تساں واسطے کوئی بندہ فکر مند ہو تے من جا رہے ہو دوست دی طرف، انشاءاللہ۔ باقی پھر اج دا ولاگ اس تو اگے جو ہوسی تے پھر بناساں انشاءاللہ۔ تے اچھی تسی انجوائے کر رہے ہوسو۔ اللہ پاک تساں سارے دوستاں نوں اپنی فیملی اس طرح خوش رکھے، شاد آباد رکھے۔ چلو باقی ویڈیو اگے دسنے۔ خان چوک ہے، عید والے دن جناب بالکل سناٹا۔ جس جگہ پر دنیا دا کاروبار ہونا سی، رونق لگی ہونی سی، گہما گہمی ہونی سی، اج بالکل سناٹا ہے۔ دکاناں بند، ہر چیز بند جناب۔ اے دیکھو، اے دیکھو، اج قصائی حضرات بھی سکون نال ستے ہوسن۔ اے دیکھو، اڈا بند، کوئی ٹریفک نہیں کسے پاسے آ جا رہی۔ اے جناب، بالکل اج دے زمان چوک دے منظر نے اج دے۔ اے دیکھو، ہر ایک۔ السلام علیکم شہزاد بھائی، کیا حال ہے؟ عید مبارک۔ اور کیا نویں تازی ہے؟ اے دیکھو جناب، اساں بھی کدی نکے نکے ہونے ساں اس طرح۔ آ بندوق، اے بندوقاں چلانے ساں۔ بھئی، تے غلطی ہو گئی، بڑے ہوئی گئے ہیں۔ اے دیکھ۔ آپ جی محلہ یوسف آباد اندر۔ اے محلہ یوسف آباد دیاں رونقاں نے اج۔ اور اساں کول کچھ بھی نہیں ہے۔ اور کدھر دوڑے دوڑے؟ اگے بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ عید مبارک۔ خیر مبارک سو۔ اگے ایک جناب جی لگیا۔ جی، بالکل واقعہ ہویا ہے۔ 5 منٹ، 10 منٹ، ادھا گھنٹہ پہلے۔ تے آہستہ چلاؤ نا موٹر سائیکل، تساں لئی یہی ہے تسلی۔ بالکل جی، اپنا فائدہ ہے، آہستہ چلا سکتے۔ تساں دا فائدہ تے سلو چلاؤ، ہن ویلنگ نہ کریں۔ بالکل جی، ویلنگ دا شوق ہے کون؟ لیکن تو بڑی سپیڈ وچ جائی رہیا سی، میں تاں تینوں آکھیا کہ تھوڑی دیر پہلے ایکسیڈنٹ ہویا فریش بیک دے سامنے۔ ٹھیک ہے، اور خیریت ہے؟ جزاک اللہ۔ چلو مائنڈ نہ کریں، ایک نصیحت ہونی ہے بس۔ چلو گھر۔ السلام علیکم، عید مبارک شمریز بھائی، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اور؟ ٹھیک ٹھاک۔ کیا نویں تازی؟ السلام علیکم سائیں، سائیں جی کیا حال ہے؟ عید مبارک جناب۔ خیر مبارک۔ تساں نو کوئی نہیں، تہاڈی سائیڈ تے عید آئی ہے، مبارک ہوئے جناب۔ اور خیریت ہے؟ چلو ماشاءاللہ جی۔ جناب دھیان رکھیو کہ پلیر شریف 13 تاریخ۔ اس دن انشاءاللہ میں اس سے تو چھٹی نہیں کی، چھٹی کیتی، گھر نہیں گیا۔ اپنا وقاص صاحب آئے سن، ہاں۔ تے او دعوت نامہ دے کے انہاں نے کہا لالی دی روانگی اتھوں ہوسی، تے سائیں دی بڑی سر، 13 تاریخ نو بالکل انہاں میرے نال پہلے رابطہ کیتا ہے، پکے بک ہوئے ہیں۔ ٹھیک ہے، تے تساں دی مہربانی، پھر یاد کرا دیتا ہے۔ اور؟ چلو۔ اوئے، اوئے شہزادیو۔ ہاں جی سر۔ گھنٹہ پہلے فریش بیک کول ایک حادثہ ہویا، آرام نال موٹر سائیکل چلاؤ۔ کس طرح یہ چیز ہویا؟ موٹر سائیکل بڑی سپیڈ تے جا رہا سی، کار چ لگیا۔ ٹھیک ہے، یہ تساں ساریاں واسطے نصیحت ہے، اج دا دن ماں باپ نو نہ روایا جے۔ ٹھیک ہے، موٹر سائیکل تساں کٹھے کیتے نے تے ارادہ تساں دا ریس دا ہی ہے۔ خاص طور تو نہ لاویں دوستا، تیرے ابے چ اتنے آنسو ہی کونی نے۔ ناظرین، اسے جگہ تے یہ کھل کے ساڈا جڑا نا ولاگ پورا ہوسی۔ اے دیکھو، اے دیکھو۔ کیا آخسن ہے، موسم اتنا خراب ہے، نکلنے نو دل نہیں کرنا کہ کدھرے گئے تے بارش نہ آئی ہے۔ بارش آنے نا۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ عید مبارک۔ السلام علیکم، عید میلے لگے ہیں۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ وعلیکم السلام، ٹھیک ٹھاک جناب۔ خیریت ہے؟ عید مبارک۔ کدھر تیاریاں نے؟ بس جناب، عید انجوائے کری رہے ہیں۔ اج پہلا دن ہے، مہمان گھر آئے نے۔ اے موسم بھی بڑا خوشگوار ہے۔ ہاں، بالکل۔ دور نکلنے دل نہیں کردا، بارش نہ آئی جاوے۔ صحیح گل۔ اساں ہی ویٹ کرنے پے ساں کہ تھوڑا موسم کھلے کوئی۔ شکر اللہ ذات دا۔ نویں تازی ہے؟ کوئی نویں تازی نہیں جناب، کتنا انجوائے کرنے لگے ہو عید؟ بس اتھے ہی۔ ہاں۔ چلو صحیح ہے۔